شوفوا، جيت حتى لبيت ربي باش ندعي ونجيب حقي من هذا الانسان، وماذا بيا كامل الجزائر تسمع به. دوك نقول لكم معليش. قبل ما نكمل لكم الفيديو، هذه العمرة الثانية تاعي اللي راني حنديرها، ولكن هذه المرة لباس الإحرام راح نلبسه على جاله. هذا الإنسان اسمه منير عرام، شاءت الأقدار أن يتوفى في حادث عمل. تربى معايا وقرا معايا ولعبنا كيف كيف، كان يحب الخير بزاف. اليوم جات دالتي باش نرجع له هذا الخير، وأشهدت الله وأشهدتكم أنني سأكون له أبر من ولده ولو كان عنده ولد. مع العلم كان باقي شهرين وتزيد الزوجة تاعو وهو توفى. هذه هي الحياة. مرة ما درت العمرة تاعي العام اللي فات، تلاقيت بخويا منير وكان يقول لي ادعي لي باش انا ثاني ندير عمرة. اليوم ما راكش معايا، هذه العمرة نهديها لك، ان شاء الله ربي يتقبلها وتلحقك في المكان اللي راك فيه. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك. حقي اللي راني نحوس عليه ونديه منه هو ان يكون صديقي في الجنة. يا رب، كما كان صاحبي في الدنيا خليه يكون صاحبي في الجنة يا رب. فيا رب اجعل هذه العمرة نورا له في قبره وطمأنينة لروحه ورحمة له بدون حساب. سيدة هاجر عليه السلام كانت بكل قوتها تسعى بين الصفا والمروة من أجل شربة ماء. فيا رب، كما رحمت السيدة هاجر ارحم خويا منير واجعل قبره روضة من رياض الجنة يا رب.